اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ورفعنا لک ذکرک، صدق اللہ العظیم۔ چند اشعار نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دی یاد دے وچ۔ یا رسول اللہ، یا حبیب اللہ، تہاݙا اسم شفا دا مرکز ہے، ہیں ڳالھ تے ساکوں پک تھیندے۔ جبرائیل چمیاں تہاݙیاں تلیاں ہن، ساݙا اسم کوں چمݨا حق تھیندے۔ او رل تے ونڄ ابلیس بݨے، ایں حق تے جئیں جئیں شک سمجھے۔ میں جݙاں سݨداں نام محمد دا، ہتھ چمداں اکھ تے ٹھک تھیندے۔ جیندے اسم دی لذت ایہ جئیں ہے، انوار دے عالم کیا ہوسن۔ جیندے اسم دی لذت ایہ جئیں ہے، انوار دے عالم کیا ہوسن۔ جیندے نوکر جڳ دے شاہ بݨ ڳئے، سرکار دے عالم کیا ہوسن۔ جئیں ایکوں جوڑ ٹھہا بھیڄے، اوں یار دے عالم کیا ہوسن۔ پتہ لڳسی طیب محشر وچ، دیدار دے عالم کیا ہوسن۔ او پل ہر پل توں قیمتی ہے، جیڑھا گزرے سئیں دی یاد دے وچ۔ توں رب دے یار دی یاد اچ رہے، راہسی رب تیݙی امداد دے وچ۔ تیݙیاں نیکیاں ٻہے ناکیر لکھن، تیݙے عملاں دی جائیداد دے وچ۔ اساں طیب تہوں مشغول رہندوں، سرکار دے پاک میلاد دے وچ۔ اڄڑے دل کوں شاد کیتا کر، سئیں کوں ہر دم یاد کیتا کر۔ طیب خالق خوش تھی پوسی، گھر وچ پاک میلاد کیتا کر۔ محبت جے پاتی ایں سینے دے وچ، شامل او سئیں سفینے دے وچ۔ توں اتھاں ٻہہ کے آقا دی